ڀائي، هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ ئي نٿي اچي. مور کي ايترا پئسا ڏنا ڪيئن؟ ابا، جيڪا مڊم آهي نه مڊم، مان سمجهان ٿو ته پنهنجي مور جي مٿان انهي جي دل اچي وئي آ. هائو مجيري، اها ئي ڳالهه هوندي. تڏهن ته هن ڇوڪريء ايترا سارا ڏوڪڙ ڏنا مور کي. ڀائي، جيڪڏهن اها خبر ان ڇوڪريء جي پيء کي پئي ته پوء؟ ابا اهو ڪم به ٺهيو پيو آ. ان مڊم جو پيء انهي ڏينهن اسان سان گڏ هيو. پنهنجي هٿن سان به اسان کي ماني کارايائين ۽ چئي پيو ته مور اسان جو نوڪر نه پر گهر جو ڀاتي آ. ابا قرباتڙو آ، ڀانئين ٿو مور کي. پوء پڪ سمجهو ته اهو صاحب پنهنجي نياڻيء جي شادي اسان جي مور سان ڪرائيندو. جيڪڏهن هاڻي مور جي اتان شادي ٿي ٿئي، پوء ته اسان وارو مور لکپتي بڻجي ويندو. لکپتي نه بڻيو تڏهن به وقت سٺو گذرندس. امان ان صاحب جي اها اڪيلي نياڻي آهي ۽ سموري ملڪيت انهي مڊم جي نالي آهي ۽ اسان پاڻ ڏٺو امان هن گنهگار اکين سان ڏٺو. ته مور سان گڏجي ماني پئي کائي، شرمائي شرمائي. اما اهي دهل وڄندا، آئون به نچندس هو جمالا ڳائي. مان به اهو ئي ٿو چاهيان. جيڪڏهن مور جي انهي ميڊم سان شادي ٿي وئي نه ته اهو ڀلو ٿي پوندو. ڇو ته اويل سويل مور اسان جي به مدد ڪندو. پر مجيري، متان شاديء کان پوء مور بدلجي وڃي. ٻائي، جنهن به هتان جو پاڻي پيتو آ نه، يا وري هتان جي زمين جو اوڳاڇيل ان کاڌو آ، انهي کي ڀلي سونن هندورن ۾ ڇو نه لوڏين، پر هو اسان کي ڪڏهن به وساري ڪونه سگهندو. بابا، اسان جي سموري مدد مور ڪئي آهي، نه ته اسان وارا امراء اڃا تائين جيل ۾ هجن ها. انهن کي به مور ڇڏايو آهي ۽ 10,000 به مور ڏنا آهن. پورو سامان کڻي آيا آهيون ۽ ڪجهه پئسا به ڏنا اٿئي ڀاء. ابا رانجهڻ اهو مور وٽ ايترا پئسا ڪيئن آيا؟ ادا تون مور سان مليو اهي؟ تون هن کي بخش ته ڪري ڇڏيو آهي نه؟ ها منهنجي ڀيڻ، پنهنجو آهي، رت آهي، ان سان ڪاوڙ آخر ڪيسين تائين ڪنداسين؟ ها ڳالهه ته ٻڌ، مور ڀلا ڪنهن ايڏي وڏي ڪم تي بيٺل آهي ڇا، جو توهان کي ايترا پئسا کڻي ڏنس؟ امان، هڪڙي شهر ۾ ميڊم آ، پريء جهڙي. ان جي دل اچي وئي امور تي. شهر جون ڏائڻون هونديون آهن ادا، تون وري ان کي پري ٿو چئين؟ پر هيء پري هئي ادي، وڏو ادب هيس، وڏو اخلاق هيس ۽ پنهنجي هٿن سان اسان کي ماني کارايائين. ۽ امان مور ائين لڳو ڄڻ ڪو گهر جو مالڪ هو، نوڪر ڪونه هو. ۽ بابا پري سان گڏ ويهي ماني پيو کائي. معنيٰ مالڪ ڪو نه. اسان ٻاهر پيا ماني کائون، هو پري ۽ مور اندر ويٺا پيا ماني کائن. ابا مان سمجهان ٿو ته تمام جلد مور ۽ اهو جيڪا مٽم آهي نه شادي ڪندئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.